بسم اللہ الرحمن الرحیم۔ مرکز زید بن حارثہ گوں سنہ ویب سائٹ ءَ پیش کن شمئی واسطہ بیان، آئی ءِ موضوع ذی الحج و احکام قربانی۔ بیان کنوک جمیل بلوچ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی برات و عزیزاں، منی مات و گہاراں، مرچیگیں موضوع مئے ذوالحج ءِ احکامانی بارہ ایں، چیا کہ انی ما ذوالقعدہ ءِ ماہ ایں و ذوالحج ءِ ماہ ءِ واسطہ کمو روچ بچتا و حاجیاں حج ءِ روگ ءِ تیاری کتا۔ ما اللہ تبارک و تعالی دعا کناں کہ آیاں توفیق بدنتیں، آیاں کہ نیت کتا حج ءِ روگ ءِ، آیاں توفیق بداں، آیاں سرا اے سفر آسان بکن، اے عبادتا، و آیاں حجاں قبول بکنتیں۔ و آ مردماں کہ حج نہ کتا، حج آئی قسمت بکن۔ حج ءِ احکام چونیا، آ مردماں کہ نیت کتا ما حج کناں، بایدیں حج ءِ احکام بزانتیں۔ بزانتیں حج چی ڈولا کنگ بی، حج ءِ رکن چیاں، حج ءِ واجبات چیاں۔ چیا باز مردم حج ءَ روتیں، آ نزانتیں حج چی ڈولا کنگ، حج ءِ احکام چیاں۔ اے جائز نہیں۔ چیا باز مردم اودا چی کہ نی جست کنتیں، من اے ڈول کتا، منی حکم چی؟ من گما اے غلطی بیتا، منی چطور بکناں؟ انچیں مردم ہستے رونتیں، وتی حج ءِ رکناں پورا نہ کناں، کاینتیں اودا چی نی جست کناں۔ آ مردم کہ رکناں حج ءِ پورا نہ کن، اے حج اوں قبول نہ بیتا۔ حج بغیر رکنانی پورا کنگا حج جند قبول نہ بی۔ گڑا روگا چی پیسر بایدیں مردم جست بکنتیں، پورا احکام حج ءِ احکام بزانتیں۔ او دیم ءِ ہفتگا انشاءاللہ، چیا باز مئے مردم بلوچ روگیں، بلے یک علاقے ءِ مردم نیاں۔ ما نشت کت نہ کنیں آیانی گما، تاکہ حج ءِ احکامانی بارہ ہبر بکنیں، حج ءِ احکام چی ڈول ایں۔ بلے ما گوشاں، اگاں ما جمع کت کنیں حاجیاں یا جاگہی ءَ دیم ءِ ہفتگا، انشاءاللہ آیانی واسطہ ما پیش کنیں حج ءِ احکام چی ڈول ایں۔ و حج مردم احکام چی ڈول ءَ وتی حج ءَ بکنتیں۔ اگاں کسی زانتیں شمارا چی مردمی حج ءَ روگیں، بگشے مئے استا ٹیلیفون بکناں، مارا ہبر بکننتیں، ما انشاءاللہ رویں آیانی گما نندیں حج ءِ احکامانی پیش کنگ ءِ واسطہ۔ او ہرچی ادا مئے ملاقات نہ بی، انشاءاللہ ما بھی نیت کتا اے سالا رویں۔ ہرچی ہمے ٹیلیفون نمبر ہستاں، ہمودا بھی حج ءَ منیا، اگاں کسی ءَ کارے اودا کپیتیں، کسی ءَ جستی چیزے کنگی ایں، ما انشاءاللہ اے سالا حج ءَ موجود بئیں۔ او مرچی کہ موضوع مئے انچو ما گو ذوالحجہ ءِ احکام بارہ ءَ۔ چو ذوالحجہ ءِ ماہ ءَ لہتے احکام ہستیں۔ اولی روچا چی شروع باں تاریخ 1 ءَ داں کہ تاریخ 10 ءَ، اگاں داں کہ تاریخ 13 ءَ، 13 روچا ذوالحجہ ءِ لہتے احکام ہستیں۔ مرچیگیں ہبر مئے بغیر حاجیان واسطہ ءَ۔ چی حاجیاں دگہ احکام ہستیں۔ آ کہ حجا رونتیں، آیانی احکام دگراں۔ مرچیگیں موضوع مئے آ مردمانی واسطہ کہ حجا نہ رونتیں۔ اولی روچا چی اے احکام شروع باں۔ او ذوالحجہ منی دوستاں، اے دہیں روچ سکیں مبارکیں روچاں۔ اللہ تبارک و تعالی اے قرآن ذکر کتگاں۔ فرمائنی اللہ تبارک و تعالی، والفجر وليال عشر۔ وليال عشر۔ ہمے دہیں روچاں، ذوالحجہ اولی دہیں روچاں، اللہ تبارک و تعالی قسم وارتا اے دہیں روچانی سرا۔ بزاں اے دہیں روچاں سکیں مزنیں یک فضلے ہستیں، سکیں مبارکیں روچاں۔ ابن عباس ابی تفسیر فرمائنتا، گوشتے، وليال عشر، بزاں ہمے دہیں روچاں ذوالحجہ۔ و نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث فرمائنی، ما من أيام العمل الصالح أحب فيهن إلى الله من هذه الأيام العشر۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگا وتی حدیثا، گوشتے اے دہیں روچانی توکا عبادت اللہ تبارک و تعالی دگہ درستیں روچان چی دوستر باں۔ نی یک چشیں روچے کہ اللہ تبارک و تعالی یہ عبادت چنچو دوست باں، اے دہیں روچانی توکا چی۔ گڑا صحابیاں فرمائیت، گوشتے، ولا الجهاد یا رسول اللہ؟ گوشتے، جہاد بھی یا رسول اللہ؟ اگر مردمی جہاد بکن گڑا؟ گوشتے، ولا الجهاد۔ اے دہیں روچانی توکا اگر تو عبادت بکنے، تئی عبادت جہاد چی بھی شترا۔ فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم، مگر اما مردی کہ جہاد رو، وتی نفسا گوں، وتی مالاں گوں، پدا ہچ چیز واپس نیے۔ بزاں کشگ بیتے، جنگ بیتے، آئی مال بھی زیرگ بیاں، گڑا ای و شتریں، درستان چی شتریں عملے۔ گڑا اللہ تبارک و تعالی منی دوستاں، ای دہیں روچان توکا عمل سک دوست باں۔ ہرچ عبادتی، مثال روچگی ایں، اے دہیں روچان توکا مردم کوشش بکن روچگی بداریت نفلے۔ نفلے اگر روچگی تو داشت کنے، بدار، اے روچان توکا سک ثوابیں۔ چیا؟ خاص کر انی زمستان ءَ، انی چشیں تکلیفی نیست ایں۔ او زمستان منی دوستاں، انچو کہ عمر بن الخطاب فرمائنی وتی روایتا، یک غنیمتی مسلمانان واسطہ۔ زمستان مسلمانان واسطہ یک غنیمتے۔ چیا؟ آئی شپ دراجیں شپاں۔ مردم وپت کن، وتی وابا سیر کت کنتے، پدا پاد کے تہجد نماز وانت کن۔ آئی روچ کسان، روچگی واسطہ مردم روچگی داشت کن، تکلیف بھی نہ بی، آ تنیگ بھی نہ بی۔ گڑا اے روچانی توکا منی دوستاں مردم کوشش بکن، ہمینچو عبادت کت کن بکنتے۔ روچگی مثلاً نفلی بداری، نماز، ہمینچو تو نفلی نماز وانت کنے، اے روچانی توکا بدا بکن۔ و ذکر اللہ تبارک و تعالی، بنند مدام اللہ ذکرا بکن۔ چی اللہ تبارک و تعالی فرمائنی، ويذكروا اسم الله في أيام معلومات، ويذكروا اسم الله في أيام معلومات۔ بزاں ہمے دہیں روچانی توکا اللہ ذکرا بکننتے۔ اللہ ذکرا و درست کت کننتے و آسانی چیزے۔ بنند، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له۔ اے مزنیں ذکرے، درستاں چی شتریں ذکر ہمشی، توحید ہے گے۔ اگر سبحان اللہ و بحمدہ، بل سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، آ کہ 10 رندا اے چیز، 100 رندا بگوشی، سبحان اللہ و بحمدہ، آئی درو گناہ معاف کنگ باں۔ 100 رندا تو بگشے، سبحان اللہ و بحمدہ، تئی درو گناہ معاف کنگ بنتے۔ ولو كان مثل زبد البحر۔ بچار دریائے سرا اگاں گوج نبی، ہمیں گوجا بینتے دریائے سرا، فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے آ مردم کہ ہمیں ذکرا 100 رندا بگشی، آئیے گناہ اگاں ہمیں گوجانی ڈولا بباں، اللہ بھی معاف کنتے۔ بزاں ہمینچو باز ببنتے، اللہ تبارک و تعالی آئی گناہ معاف کن۔ و مثلاً سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، كلمتان خفيفتان على اللسان، ثقيلتان في الميزان، حبيبتان إلى الرحمن۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے دو کلمتاں زبان سرا سبکاں، بزاں گوشتش کنے سبکاں، او شاہیم توکا قیامت روچ گران سک وزندار، و اللہ تبارک و تعالی سک دوست باں۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ ہمیں کلمت مدام بگو۔ اے دہیں روچان توکا ہمینچو تو گوشت کنے بگو، ہمینچو عبادت مردم کت کنتے، اے روچانی توکا بکن۔ اشیا چہ رند مثلاً نہمی روچا، نہمی روچا عرفہ روچ بیتے۔ نہمی ذوالحجہ عرفہ روچے۔ منا معاف بکنے، مرچی منی کمو تو طبیعت شر نہیں، منی گوٹ۔ عرفہ روچ بیتے۔ عرفہ روچا منی دوستاں، مگر حاجیانی واسطہ سنتیں کہ روچگ ببنتے۔ عرفہ روچا، نہمی روچا ذوالحجہ عرفہ، آ کہ حجا نہیں، آئی واسطہ سنت ہمشی کہ روچگ بی بی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیثا، احتسب على الله ان يكفر السنة التي قبله والسنة التي بعده۔ روایت کتا امام مسلم۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگر تو عرفات روچا روچگ ببے، 2 سال گناہ تئی معاف کنگ باں۔ یکی گوستگیں سالے، یکی ہمی دیمے سالے کہ کیتے ہمی سال۔ اے دوئیں سالانی گناہ تئی واسطہ معاف کنگ بنتے۔ یک روچی روچگی واسطہ۔ یکیں روچا تو روچگ ببے، تئی گناہ معاف کنگ باں، بلے انچو ما گو کئی واسطہ؟ آ مردم کہ حجا نہیں۔ حاجی اے روچا روچگ نہ باں۔ چہ حاجی اے روچا محتاجاں کہ ورگ بورنت، آپ بوراں، تاکہ گیشتر عبادت بکناں، تکلیف توکیاں۔ نبی صلی اللہ علیہ وسلم اے روچا روچگ نہ بیتا، حجا بیتا۔ وہدے کہ مردماں شک کو رسول اللہ روچگی علیہ الصلاة والسلام اگہ انا، گڑا دئیگ بیت شیر۔ مردمانی دیما وتی صحابہانی شیر وارتاں تاکہ مردم بزانت من روچگ نیاں۔ آ مردم کہ حجیں آ روچگ نبی، آ مردم کہ حجا نہیں، آئی است سنت ہمشیں عرفہ روچا مردم روچگ بی بی۔ و عرفہ روچا چی بلی دوستاں ذکر شروع کنگ بیت، تکبیر۔ تکبیر گوشان کہ بی فجر روچا، فجر نمازا چہ رند، عرفہ نہمی روچا، فجر نمازا چہ رند تکبیر شروع کنگ بی۔ اللہ تبارک و تعالی فرمائنی، "واذکروا اللہ فی ایام معدودات"۔ گوشتا اللہ یاد بکنے چند روچ توکا معدودات۔ عرفہ روچا چی شروع بی ذکر، دا کہ عیدا چی سئے روچا رند، ایام تشریق گوشنت حجا، فجر روچا چی عرفہ، دا کہ عیدا، عید اولی روچا، دگہ سئے روچا عیدا چی رند، دا کہ مغرب نمازا۔ ذکر چی گوشگ بیتے؟ نمازانی رند، نمازان چی رند گوشے بازار مردم بوشی، وتی لوگ توکا، آئی ذکر ہمیشی تکبیر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ ہمینچو مردم گوشت کن بگوشیتے۔ ہمینچو مردم گوشت کن بگوشی۔ و سنت ہمیشی کہ مردین وتی آوازاں برز بکنن۔ مردین اے ذکرہ وتی آوازاں برز بکنن۔ عبداللہ ابن عمر بیتا، ابو ہریرہ بیتا، بازار شتگاں وتی آواز انچو برز کتگے، درستی مردمانی گوشتاگوں۔ سک آواز اش برز بیتا اے ذکرہ۔ جنین جائز نہیں، جنین واسطہ وتی آواز برز کن، جنین آستہ بگوشیت آواز برز مکن، بلے مردین وتی آواز برز بکن۔ فجر نمازا چی رند عرفہ روچا، دا کہ عید چارمی روچا مغرب نمازا چی اے ذکر مشروع ایں، مردم اے ذکرہ بکنتے۔ من چون معاف بکنے، من طبیعت وش نبیتا، چیا ما اعلان کتا، دگہ من آئیگی نبیتا، بلے ما گوشتا اعلان کتا، مردم کاینتے، مناسب نہیں۔ او اے چہ رند منی دوستاں، مرچی مختصر ہبر کنے۔ عید مثلاً، خاص کر منی موضوع بیتا مرچی ما قربانیان بارہ ہبر بکنے۔ چیا باز مردم قربانیان احکام نزانتے۔ قربانی منی دوستاں، اللہ کتابا ثابتیں، نبی صلی اللہ علیہ وسلم سنتا۔ اللہ وتی قرآن فرمائنیتے، "فصل لربک وانحر"۔ گوشتے نماز بکن وتی رب واسطہ و قربانی بدے وتی رب واسطہ۔ و فرمائنے اللہ تبارک و تعالی، "قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین"۔ بگو منی نماز، منی قربانی اللہ واسطہ ہیں۔ بزاں قرآن ثابت ہیں و نبی صلی اللہ علیہ وسلم سنت ثابت ہیں۔ 10 سال نبی صلی اللہ علیہ وسلم مدینہ توکا قربانی کشتا، انچو کہ صحیح بخاری و مسلم حدیث ہستا، حدیث انس۔ گوشتے، ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أقرنين أملحين۔ گوشتے، نبی صلی اللہ علیہ وسلم قربانی داتا، پدا اے حدیث تفسیر انشاءاللہ ما گوشیں۔ گڑا اے ثابت ہیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ صحابہ جست کو قربانی بارہ، گوشتے، شمے نبی ابراہیم سنت ہیں و نبی محمد صلی اللہ علیہ وسلم سنت ہیں۔ ایشی حکم چی؟ واجبی اگاں سنتی قربانی؟ صحیحیں قول ہمشیں کہ قربانی سنہ مؤکدہ۔ قربانی سنہ مؤکدہ۔ بزاں آ مردم اگاں مال ہستیں، قربانی نہ کشت، مکروہ ہیں۔ مکروہ ہیں، اگاں مردم مال ہستیں، قربانی نہ کشی، مکروہ ہیں ای واسطہ۔ ای جمہور علماء درستاں ہمے گوشتا۔ مگر ابو حنیفہ، جو کہ شمئے بلوچانی مذہب ہیں، فرمائنی کہ واجب ہیں۔ واجب ہیں۔ بزاں آ مردم مال ہستیں، آ نہ کشی، آیا گناہ پر بی، آیا گناہ پانگ بیتیں۔ و ابو حنیفہ دلیل سکیں قوی دلیل۔ شیخ الاسلام ابن تیمیہ ابو حنیفہ قول اختیار کتا، گوشتے کہ واجبے۔ اے سکیں قوی قولے۔ ما گوشیں آ مردمہ کہ زر ہستیں قربانی یلو مکن، قربانی بکشیتے۔ آ مردمہ کہ مال ہا قربانی بکشی۔ اگاں منی دوستاں، اللہ تبارک و تعالی شما چو کہ زانے نبی ابراہیم قصہ وابا دیتے کہ قربانی کیا وتی چکا کشگیں اسماعیلا۔ یکیں ای چکا سک عمر مزن، اللہ تبارک و تعالی میں یکیں اسماعیل دا، اللہ امر دا کہ وتی چکا بکش قربانی بدی اللہ واسطہ۔ ای اللہ تبارک و تعالی امر واپس نکو، دا کہ اللہ تبارک و تعالی ای بدلا یک گرانڈ دا، ہمیں گرانڈ کشگ بیت گڑا۔ اگاں انی اللہ مارا شمار بلوٹتے چکے کشگ، کیا کشتگا؟ ہاں؟ من نہ کشتگا۔ من راست بگوشاں، من وت چک کشت نہ کتگا۔ گڑا منی دوستاں، ما پسی کشت نہ کنیں اللہ واسطہ۔ اے مزنیں یک سنتے۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتے، ما من عمل احب الی اللہ یوم النحر من ہراقۃ دم۔ گوشتے، عید روچا درستان چی شتریں عمل و درستان چی افضل تریں عبادت ہمشی کہ مردم ہون بریچی اللہ نام واسطہ۔ درستان چی شتریں عبادت ہمشی۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، ہر چک میدیا یا پٹیا می قربانی ترا ثواب رسی۔ ہر چک میدیا۔ من دوستان، اشی ثواب بازیں۔ آ مردم ہم گوشاں کہ مال ہستیں، آئی قربانی یلو مدن۔ قربانی بکشیتے، اللہ تبارک و تعالی ہمشی ثواباں ترا دنیا و آخرت دا۔ ہمشی ہمیں مالاں تئیگا اللہ تبارک و تعالی برکت مان کنتے۔ بلے قربانی کئی سریں؟ چیا نی بازیں مردم لوگان توکا چار پنچ مردماں کاریں، انچیں ہستیں مردین کاریں، جنین کاریں، انچیں ہستیں جنین مال ہستیں، قربانی چی درو بکشنتے لوگے مردم؟ انہ۔ قربانی مردین کشیتے درستاں بسیں۔ لوگ توکا اگہ چار پنچ چک کاریں، قربانی مردینا کشت، درستاں بسیں۔ جنینا ہوں بسیں۔ اگہ جنینا تری مال بی بی، چیا ما اشکتا، یعنی خاص کر میں مردم گوشن بلوچ، اگہ جنینا مال ہستیں، آئی قربانی پہ انہ۔ اگہ آئی سہر ہستیں، آئی قربانی پہ انہ۔ چیا سہرا زکات پریں۔ سہرا من اشکتا قربانی پہ۔ و حدیث انچو ما کہ شمئے دیما پیش کو، روایت کتا صحیح بخاری و مسلمہ، حدیث انس رضی اللہ عنہ، گوشتے، ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أقرنين أملحين وسمى الله وكبر وقال: اللهم تقبل من محمد وآل محمد۔ نبی صلی اللہ علیہ وسلم قربانی چنچو بیتگاں؟ دو بیتگاں۔ وہدے کہ کشتگنتی، چی گوشتگی؟ گوشتے، اللهم تقبل من محمد وآل محمد وأمة محمد۔ گوشتے، یا اللہ، ای مننگا، او منی جنین چکانی گمزاں، او منی امتیگا۔ قربانی چنچو بیتگاں؟ دو قربانی بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم لوگی نوہ جنین بیتگاں۔ نبی ہمے نیت کتا کہ قربانی منی جنینان واسطہ ہم بی، منی امت واسطہ ہم بی۔ آئی کہ طاقت نہ کن، میں نبی صلی اللہ علیہ وسلم آئی واسطہ کشتا۔ و دگہ یک حدیث بی بی عائشہ روایت کنتے، صحیح مسلمہ حدیث ہا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، عائشہ فرمائنی، امر بكبش أقرن يطأ في سواد، يطأ في سواد ويبرك في سواد ويأكل في سواد۔ بی بی عائشہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم یک گرانڈی کشتا۔ آئی قربانی یک گرانڈی بیتا، بلے وہدے کہ کشتگی، فرمائتگی، اللهم تقبل من محمد وآل محمد وأمة محمد۔ نبی نیت ہمی بیتا، اے یکیں گرانڈ مننگے و منی جنینانیگے و منی امتیگے۔ آئی گڑا قربانی یکی بیتا۔ قربانی مردین کہ لوگ توکا یکی کشی درستاں بسیں۔ وتی نیتا ہمے بکنتیں، اے مننگے و منی چکان، جنین چکانیگے۔ اگاں آئی مات پتی کسی مردمے مرتا، آئی نیتا وتی ہور بکنت، آئی ثوابی بھی رسیتے۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، من آل محمد و امت محمد۔ نبی صلی اللہ علیہ وسلم جنین چک مرتگاں، انچی جنین آئی وفات بیتا اے ٹیمبا۔ آئی امت انچی مردم مرتا، نبی صلی اللہ علیہ وسلم ہور کتگاں وتی نیتا تاکہ ثواب آیاں برسی۔ گڑا قربانی یکی۔ اے باز، باز مردم مزانے ابرا خوش بنتے۔ گوشتے شر میں سرا چٹتے پیسرا، ہاں۔ شر قربانی یکی۔ مردم بکشیتے۔ بلے قربانی شرط لہتے ہستے۔ اے شرط لازم پورا ببان۔ قربانی شرط چیاں؟ کشگے ٹیمبا۔ اولی چیز بہیمۃ الانعام چی بہ بی۔ اللہ تبارک و تعالی فرمائنیت، علی ما رزقهم من بہیمۃ الانعام۔ بہیمۃ الانعام چی؟ ہشتریں، گوکیں، پسیں۔ ہمے سئیں چیزاں بہ بی۔ پس توکا گرانڈ پس درست گوشگ بی، صحیح ہے کہ نا؟ پس اے سئیں چیزاں چی، بغیر اشان چی جائز نہیں۔ یکی ہشتر، یکی گوک، یکی پس۔ ہمے سئیں چیزاں بہ بی۔ اگاں مردم انچیں چیزے کاریت گران قیمتی، گوشتے ما اشیا کشاں اللہ واسطہ، مثلاً آسکے کاری، آسکے قیمت گرانی، جائز نہیں۔ آسک روا نبی قربانیا، جائز نہیں۔ بغیر ہمے سئیں چیزاں، لازم ہمے سئیں چیزاں چی بہ بی۔ دومی شرط، آئی عمر پورا بہ بی۔ چیا گرانڈ بکنے، اگا پس بکنے، اگا ہشترے، اگا گوکے، اشانی عمر پورا بہ بی۔ عمر چنچکے؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، لا تذبحوا الا مسنة، لا تذبحوا الا مسنة، الا ان تعسر عليكم فتذبحوا جذعة من الضأن۔ فرمائن نبی صلی اللہ علیہ وسلم، لا تذبحوا الا مسنة۔ مسنة کجامی گوشگ بی؟ ہمائی کہ دنتان کتا۔ بلوچ گوشنت دنتان کتا نا۔ ثنیہ۔ اے دوئیں دنتان عربی گوشے ثنیہ، بزاں دنتانی کتا۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشی ہمشی بکشے۔ ہشترا کہ 5 سال پورا بی نی دنتان کا۔ ہشتر 5 سالا چی اگا کم میں، آ قربانی روا نبی۔ ہشتر 5 سال پورا بی نی دنتان کا۔ گوک 2 سال گوکا بہ بی، گوکا 2 سال پورا بی نی دنتان کا۔ اگا گوک 2 سال کمتریں، آ روا نبی۔ او پس، ما پس چیئے باز مئے کسانکیں خاصہ شباب نزانہ، لازم تفصیل ما بگوشیں۔ پس چیئے گوشے؟ پس بلوچ چونائیا دوئینا گرانڈا بھی گوشاں، اشیا بھی گوشاں۔ پس مثلاً ہمے پاچنے، اگاں بزیں۔ پساں زانے بچکاں؟ ہاں؟ المعز۔ ہاں؟ زانئے؟ گرانڈ ہمائی گوشگ بی پژمی پہ، دمبگی برنتے۔ ما یعنی انچو بلوچی گوشیں، ہاں؟ پسا سالی پورا بہ بی۔ پاچنی بکنی، اگاں بزی بکنی، لازم آئی سالی پورا بہ بی۔ اگاں سالی کم میں، آ روا نہ بی۔ چیا پس سالی پیسر دنتان نہ کن۔ و چیا ما چی مردمانی کرا اشکتا، گوشتے اگاں تشتر چو شریں، تیاریں، چو مزنیں ظاہرا، اگاں سالی پورا نہیں، روا بی، روا نہ بی۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشتے، لا تذبحوا الا مسنة، داکہ دنتان نہ کن، آ پیسرا کشگ نہ بی۔ لازم سالی پسا پورا بہ بی۔ گرانڈ جائزیں۔ گرانڈ 6 ماہ بہ بی، 6 ماہ پورا بی، آئی جائزیں کشگ۔ میشی بکنے، اگاں گرانڈی بکنے۔ صحیح ہے نا؟ میشی بکنے، یعنی نثیہ، اگاں گرانڈی بکنے، یعنی کبش، ذکر گوشنت عربیا، لا، اشی اگاں 6 ماہ پورا بی، جائزیں اشی کشگ۔ گرانڈ 6 ماہ، پسا سالی، گوکا 2 سال، ہشترا 5 سال۔ اے عمر پورا بباں، نی روا بنتیں کشگا، بغیر اشاں روا نباں۔ او گوکا ہپت مردم ہور بیت بی۔ ہپت مردم اگہ ہور بنتیں، گوشتے ما ہشتری کشیں، جائزیں۔ گوکا اگاں ہشترا ہپت مردم جائزیں ہور باں کشاں۔ درو بزاں پیسہ جمع کناں، گرنت ہشتری، اگاں گوکی قربانی واسطہ جائزیں۔ ہپت مردم ہور بیت کن۔ لیکن پسا و گرانڈ جائز نہیں مگر یک مردمی۔ تو وتی نیتا ہور کنے، انچو کہ ما پیسرا گو وتی جنین چکاں کشگے ٹیما، بلے اگاں دو مردم، دو برات گوشتے ہور کنے ما پسی گریں، اگاں گرانڈی گریں، جائز نہیں۔ ہشترا ہپت مردم جائزیں، گوکا ہپت مردم جائزیں، انچو کہ حدیث جابر بن عبداللہ فرمائنی، گوشتے ما ہپت مردم گوکا ہور بیتا، ہپت مردم ہشترا ہور بیتا، ما کشتگاں حجا۔ پس و گرانڈ جائز نہیں بغیر یک مردمی، بلے وتی نیتاں تو ہور کت کنے، وتی جنین چکاں، تی مات پتے اگر کسی مردمی مرتا، آیاں ثواب نیت رسیتے۔ بغیر مالا جائز نہیں۔ و سیمی شرط، قربانی سلامت بہ بیتیں لہتے بیماریاں چہ۔ و اے بیماری نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث پیش کتگا۔ حدیث البراء بن عازب فرمائنی، گوشتے، قام فینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال: أربع لا تجوز في الضحايا: العوراء البين عورها، والمريضة البين مرضها، والعرجاء البين ضلعها، والكبيرة التي لا تنقي۔ اے روایت کتا سنن ترمذی ءَ، سنن ابی داؤد ءَ، نسائی ءَ، ابن ماجہ ءَ حدیث ہستے۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، چار چیز جائز نہیں، اگر قربانی توکا اے چاریں بیماری، یک بیماری چاریناں چی بی، آ قربانی روا نبی۔ اولی بیماری ہمشی گوشتے العوراء البين عورها۔ عوراء چیا گوشگ بی؟ اگر چمی چو ڈنا درتکا مثال، چمی خرابیں، قربانی ڈنا درتکا، اگر توکا شتا، چیزی اگر جنگ بیتا، اگر بیماری ظاہری توکا شتا، اے جائز نہیں، قربانی روا نہ بیتے۔ چمے اگاں چو ڈنا درتکا ظاہریں، اگاں توکا شتا، اے جائز نہیں۔ یک چمے اگاں دوئیں چم۔ چیا؟ البين عورها۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشی ظاہریں، ظاہریں اے بیماری چما چو ڈنا درتکا اگاں توکا شتا۔ شریں، اگاں دوئیں چمے سلامتاں، ظاہر سلامتاں، بلے یک چمیا گوں نگندی، یک چمیا گندی، یکیا نگندی، بلے سلامت ءَ دوئیں ظاہرا۔ علماء فرمائنا اے جائز ہے۔ اے قربانی ءَ روا بیتے۔ دوئیں چمی سلامت ءَ، تو بچار ئے، تو نزانی چمائی بیماری ہے، بلے یک چمیا نگندی، اے روا بیتے۔ بلے اگاں دوئیں چماں گوں نگندی، دوئیں چمی ظاہر سلامت ءَ، بلے نگندی دوئیں چماں گوں، اے روا نبی۔ اے اولی عیب ایں، اگاں قربانی توکا بیتیں، قربانی روا نہ بی۔ دومی بیماری، والمريضة البين مرضها۔ گوشتا ہمیں بیماری، بیماریں پس۔ بیماریں، مثلا تو انچو گندئی تو ظاہر زانے بیماریں پسے۔ مثلا وارت نہ کا شری گما، شری سرا۔ شت نہ کن، رمگا تو یلوی بکنے، شت نہ کن، بیماریں، بیماری ظاہر ہے، اگر گرا گپتا، اگر دگہ بیماری، اے جائز نہیں۔ اے قربانی روا نہ بیتے۔ و سیمی عیب، العرجاء البين ضلعها، لنگیں پسے، لنگیں شت نہ کن رمگا گوں، اے جائز نہیں، روا نہ بی قربانی۔ آ پس کہ لنگیں، آ روا نہ بیتے قربانی۔ و چارمی عیب، الكبيرة التي لا تنقي، سک مزنی پس عمرہ، سک عمرہ مزنی، لا تنقي، چیا ہڈانی توکا مجگ کیتے نا، اے نی انچو مزنی، اشی ہڈانی توکا مجگ بھی نیستے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اشی ہڈانی توکا مجگ بھی نی۔ آخری اگر پس سک مزن بھی، آئی ہڈان توکا مجگ بدلا نی سہر بینتے ہڈ توک۔ اے جائز نہیں۔ کہ ظاہر بھی پس اگر چوشیں سکیں مزنیں پسے، اے ظاہر زانگ بھی۔ اے چیز جائز نہیں۔ اے بیماریاں چی، اے عیباں چی اگر یکی موجود بھی بیتے، قربانی توکا، آ قربانی روا نہ بی۔ شر دگہ انچی لہتی بیماری ہست، مثال، چیا باز مردم شان جستا کن، اگر کانٹی برتا، کانٹی مثلاً کائیں دم بر گوستا، کانٹی مثلاً پسے برتا۔ علماء فرمائننت، گوشتے اگر کانٹ، اگر گوش برتا، نیما چی گیشتر برتا، نیما چی گیشتر، نیما، اگر نیما چی گیشتر کانٹ، اگر گوش روا بیتے، بلے مکروہ ہیں۔ روا بی، بلے مکروہ ہیں۔ کانٹ اگر نیما چی برگ بیتا، اگاں گوش، اگاں نیما چی گیشتر، روا بیتیں، بلے مکروہ ہیں۔ ہمے ڈولا لٹک مثلاً، لٹک روا بی اگاں انا، چی انچی ہستے مثلاً، باز مردم میں ادا گوشاں ہمے استرالی مثلاً، ہمے استرالی میشاں کہ آرگ بنتے۔ اشانی اصلا گوشتے اشان لٹکی پہ دراجیں لٹکی۔ اشان دمبگ پنی، استرالیاں لٹکی پریں دراجیں لٹکی۔ علماء فرمائنا گوشتے اگر لٹک برگ بیتا روا بیتے۔ اگاں قربانی لٹک برگ بیتا روا بی۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ اے عیب پیش کتگا لٹک ذکر نکتا۔ اگاں لٹکی ایں پسے، چی ہمے استرالیا لٹک پہ، بلے اگاں دمبگی ایں، اگاں دمبگ برگ بیتا، دمبگی گرانڈی جائز نے، روا نبی۔ چی دمبگا قیمت ہا، دمبگا باز فائدہ ہستے، نفع ہستے۔ اگاں دمبگ برگ بیتا، جائز، روا نبی۔ بلے اگاں لٹکی برگ بیتا، پرواہ نیستے۔ لٹکا پرواہ نی۔ او اشان چہ رند اگر چیا دگہ یک، یعنی جستے ہستے، انچی چیزے ما بیال بیتگاں، بوشی انشاءاللہ ما جواب دئیں۔ او چارمی شرط قربانی توکا ٹیمبا وتی کشگ بی بی قربانی۔ قربانی وتی ٹیمبا کشگ بی، چہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، من ذبح قبل الصلاة فليذبح شاة مكانها ومن لم يكن ذبح فليذبح على اسم الله۔ حدیث روایت کتا امام بخاری ء مسلم ء، فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، کشگ ٹیم کدی شروع بی؟ عید نماز ء رند۔ عید نماز ء چہ رند کشگ شروع بیتیں قربانی ء۔ داں کہ چار روچ ء، عید ء اولی روچ، دگہ سئے روچ عید ء چہ رند۔ اے روچانی واسطہ گوشگ بی ایام التشریق۔ ایام التشریق، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ایام التشریق ایام ذبح۔ بزاں جائزیں اے روچانی توکا کشگ، عید ء اولی روچ، دگہ عید ء چہ سئے روچ ء رند، داں کہ مغرب ء بانگا نمازا، اے سئیں روچ، اے چاریں روچاں جائزیں مردم کشی۔ اگاں مردم وتی قربانی عید نماز پیسر کش، روا نہ بیتے، آ بزاں قربانی نہیں۔ اگاں پیش امام دنگا عید نماز نہ کتا، مردم مثال فجر نماز کش و لوگا وتی قربانی کش، آ روا نہ بیت۔ روا نہ بیت۔ آئی بدلہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے دگہ یکی بکشی۔ گڑا عید نماز چہ رند شروع بی قربانی کشگ، داں کہ عید چارمی روچا، ایام التشریق گوشنتے، اے چاریں روچا جائزیں قربانی کشگ۔ او چی چیز افضل تریں قربانی دئیگا؟ فرمائن علماء یبرے ہشتر، ہشتر درستاں چی شتریں، رندا گوک و رندا گورانڈ، پسا چی پیسر۔ خاص کر مئے مردم گیشتر پس کشاں۔ نبی صلی اللہ علیہ وسلم قربانی گورانڈ بیتگاں، انچو کہ حدیث انس فرمائنی تے صحیح بخاری و مسلمہ، گوشت، ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أملحين أقرنين ويسمي ويكبر۔ گوشت، نبی صلی اللہ علیہ وسلم قربانی گورانڈ بیتگاں۔ گورانڈ کانٹویں گورانڈ ہوں بیتگاں۔ افضل تر ہمیشیں مردم گورانڈ بکشیتے و کانٹو باں ہوں شتریں۔ چیئے نبی صلی اللہ علیہ وسلم قربانی ہمیں بیتگاں، گوشت، اقرنین، بزاں کانٹو بیتگاں، املحین۔ آئی رنگ گیشتر اسپیت بیتا۔ درستاں چی شتریں ہمشی۔ آ مردم کہ کشی، درستاں چی شتر ہمشی مردم گورانڈی بکشیتے و کانٹوی بی بی، رنگ اسپیت بی بی۔ گیشتر آئی توکا رنگ گیشتر اسپیتی بی بیتے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم قربانی ہمیں بیتگاں۔ او انچو کہ بی بی عائشہ ما دومی حدیث ذکر کو، امام مسلم روایت کتا، فرمائن بی بی عائشہ، امر النبي صلى الله عليه وسلم بكبش يطأ في سواد ويبرك في سواد وينظر في سواد۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم گورانڈی کشتا، آ گورانڈ پاد سیاہ بیتگاں، پاد و دست بزاں سیاہ بیتگاں۔ آئیے الاپ جاگہ دا جہل سیاہ بیتا و آئیے چمانی کر دا سیاہ بیتا۔ ای ڈولے گورانڈ بیتگاں نبی صلی اللہ علیہ وسلم قربانی کہ کشتگنتے۔ و کشگ شرط چیا؟ کشگ شرط ہمیشہ اولی چیز مسلمانی بی بی۔ آ مردم کہ قربانی کشی، آ مسلمانی بی بی۔ جائز نہیں بغیر مسلمان قربانی کشی، مگر اہل کتاب۔ اہل کتاب کیا گوشگ بی؟ یہودیاں گوشگ بی، کرسچناں گوشگ بی، اشانی جائزاں۔ اے اشانی دستکوش جائزاں۔ مسلمانی بی بی افضل تر ہمشی۔ مسلمان بی بی۔ اگاں کتابی بی، کتابی کرسچن اگاں یہودی، اشانی جائزیں۔ چیا اللہ تبارک و تعالی فرمانی، وطعام الذين اوتوا الكتاب حل لكم۔ فرمائن اللہ تبارک و تعالی کتابیانی دستکوش حلال اش مست بورتے۔ تفسیر ابن عباس فرمائنتا جائزیں کشیتے۔ مردم بسم اللہ بکن، انچو کہ حدیث صحیح بخاری و مسلم، نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، بسم اللہ، اللہ اکبر۔ مردم گوشی بسم اللہ، آئیا قربانی چو دیما قبلہ گوں بکن و کارچا تیز بکنتے سک۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، ان اللہ كتب الاحسان على كل شيء، فإذا قتلتم فأحسنوا القتلة، وإذا ذبحتم فأحسنوا الذبحة، وليحد أحدكم شفرته، وليرح ذبيحته۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، اللہ احسان درو چیز سرا لکھتا۔ اگر قربانی تو بھی کشے، وتی کارچا شری سرا تیز بکن۔ چی انچیں ہستے کارچ ڈوکشی پورا ڈوکے گون انتے، ہاں؟ آ قربانی واسطہ عذاب کنتے۔ قربان تیز بکن کارچا۔ و کارچا قربانی دیما بھی تیز مکن۔ چیا قربانی پس زانتے۔ قربانی دیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی بھی کارچا تیز مکن۔ و اگہ ترا دو قربانی کشگا، اگہ سیا، یکیں قربانی آیان دیما مکش۔ آیانی دیما مکشی، جائز نہیں۔ بچا مئے دین اسلام ہر چیزی سرا رحمت لکھتا، رحمت ہستیں، احسان ہستیں، جائز نہیں آیانی دیما کشئی ہے۔ یک کرا بکشی آ مگندنتے، کارچا وتی تیز کن، و قربانی چپ، مثلا ہشتر چطور کشگ بی؟ چہ باز مردم نزانتے ہشتر کشگا۔ پسانی گوکاں شاہ زانت ہشتر کشگ منی دوستاں سنت طریقہ، صحیح طریقہ ہمیشی نبی صلی اللہ علیہ وسلم ہشتر کشنتے، ہشتر اشتاتا۔ ہشتر اشتاتا، چپی دستی بندنتے، دستی چو چپی برزا بندگ بی۔ چرے؟ ای جاگہ ادا نہیں، ای گٹے ادا، ادا کارچ جنگ بیتے۔ اللہ تبارک و تعالی فرمائنی، "واذکروا اسم اللہ علیہا صواف۔" اللہ تبارک و تعالی فرمائنی، اللہ ذکرہ بکنے سرا اشتاتگا ہشتر بزاں بکشتے۔ ہمے ڈولا ہشترا اشتاریننتے، چپی دستی بندگ بی، کارچ زیر آ مردم کہ کشی مدام آ زانتے۔ ادا کارچ جننتے، ہودج ادا اشیا کارچ جننتے، چو جنتے کارچ سرینیتے۔ نی ہشتر کپیتے۔ کل بلوچان کا ہون پیژار بندیتے، رندا گڑا کشنتے۔ ہشتر کشگ طریقہ صحیح ہے ہمیشی۔ چی اللہ قرآن گوشگیں، او صحیح بخاری ابھی حدیث ہستے، عبداللہ ابن عمر یک روز، یک گندی مردی ہشتر کشگیں، ہشتر جوکینتگی۔ ہشتری جوکینتا، گڑا فرمائنیتے عبداللہ ابن عمر گوشتے پاد کن، ہشتر وتی ہشتارین۔ نبی صلی اللہ علیہ وسلم سنت اے نہیں۔ ہشتر کشگ طریقہ گڑا ہمیں ڈولے۔ بلے اگہ مردم اگہ کشت نہ کن ہشترا اے ڈولا پروا نی۔ اگہ جوکینی ہشترا بھی پروا نیستے۔ او پس گوکے کشگ کہ آئی بواپینیتے وتی چپی کپ سرا، چیا راستی دستا گوں کشیتے، آئی دیما قبلہ گوں بکن، افضل تر طبعا ہمشی دیما وتی آئی قبلہ بکنتے، بگشی بسم اللہ، بسم اللہ واجبے۔ اللہ تبارک و تعالی فرمائے، "ولا تأکلوا مما لم یذکر اسم اللہ علیہ۔" اللہ فرمائنی، آ چیز سرا کہ اللہ بسم اللہ گوشگ نبیتا، آئی ورگ جائز نہیں۔ آ قربانی کہ کشگ بی بغیر اللہ نامہ بسم اللہ، آ جائز نہیں۔ لازم واجب مردم بگشی بسم اللہ، بسم اللہ واللہ اکبر۔ اللہ اکبر تو گو شتریں، مستحب، لیکن بسم اللہ واجب ترا گوشگی ہیں۔ او وتی نیت تو بکن، او گوشگ بی اللہم هذا منک ولک۔ یا اللہ، اے بزاں تو منا داتا، اے تئی واسطہ ایں۔ من قربانی دئیگا، تو وتی دل توکا ہمے چیزا بیار، اے یک قربانی اے، اے یک من عبادتی کنگا ایں اللہ واسطہ۔ کہ بت پرست بتانی واسطہ کشاں، قبر پرست زیارت قبرانی واسطہ کشاں، ما انا۔ تو وتی ہمے نیتا کنگے، ما اے عبادتا کنگے، ما اے ہونا ریچگے، یکے اللہ تبارک و تعالی واسطہ۔ تئی نیت چی ایں؟ تئی واسطہ ایں، مثلاً تئی جنین چکانی واسطہ ایں، کسی تئی مردمے مرتا وتی نیتا کنے، ہمشہ برسیتے پروا نی، رسیتے اشا ثواب۔ بسم اللہ، اللہ اکبر، کشئی اے۔ کارچ تیز بی بی، و کارچا مردم سک تیز، یعنی جلدی بکشیتے پسا۔ چیا؟ تاکہ پس عذاب مبی۔ و دگہ چیزے ہستیں، باز مئے بلوچ خاص کر واد و آپ دینتے۔ گوشتے چیا؟ تامی وش بیتے۔ یکیں ٹیمبا تامی وش بی، واد آپ دے۔ اے سنت اے چیز نیست۔ نبی صلی اللہ علیہ وسلم اے چیز نہ کتا۔ و دومی چیز، مئے پیریں بیتگا، مثلاً مئے پتیں مردماں وہدے کہ پسی کشتا، ہبرے نہ کتا۔ ہبرے نہ کتا، دا وتی دستی ششتگاں، کارچی ششتا۔ اے بھی صحیح نہیں۔ پروا نی ہبر بکن۔ اے چیز نیست۔ چیا مئے پت بیتا تو اشارہ سرا۔ وہدے کہ پسی کشتا، اشارہ سرا ہبر کتا، دا کہ وتی کارچی ششتا و دستی ششتگا، اے بھی صحیح نہیں۔ و پس کشگ منی دوستاں، ہو مئے باز مردم وہدے کہ پسا کشی ڈارکی کنتے۔ ڈارکی کن چیئے؟ ہڈئی بھی پروشی، مجگی کن پرگا۔ علماء فرمائن انا۔ وہدے کہ تو پسا کشے، گری برگ بہ بیتے، اے رگ ہمے کہ ہون ماننتے، اے برگ بہ باں، بلے ہڈئی مپروشے بری۔ چیا؟ اگاں تو انچو پسا کشے، ڈارک مجگی کنے و ہڈئی پروشے، ہون انچو در نیتے۔ ہون کم کم و در کے۔ بلے اگاں تو وہدی گرا برے، اے دوئیں مزنیں رگ ہمے برگ باں، ہڈا نہ پروشے، ہون تیز درکے، او گیشتر ہون درکیتے۔ صحیحیں طریقہ ہمشی، ہمے ڈولا مردم بکشیتے پسا۔ بلی لگتکی جنتے۔ یلوی مکن، بلکہ گوشتے یلوی کرا تچیت رو گنتے رو۔ ہاں؟ بلی لگتکی جا چیا؟ تاکہ ہون شری سر در بیئے۔ چیا وہدے کہ پس وت مریتیں جائز نبی ای ورگ، ہمے ہون ای توکا ہشک باں۔ چیا ہون بیماری بنتے، نجاسہ باں۔ وہدے کہ تو اے رگاں برے، ہڈے نہ پروشے، ہون شری سر درو، ہون درکایاں ای جانا چی۔ اگاں اناں تو مجگی کنے، ہڈا برے، ہون انچو در نیاینتے۔ ہمے ڈولا پس کشگ بہ بیتے۔ او پس کشگا رند ای سرا واجب چی، چنچو بہر کنے؟ او کیا دئیے؟ بچہ ہمینچو اللہ تبارک و تعالی فرمانی، فکلوا منها واطعموا البائس الفقیر۔ اللہ فرمانی، گوشتے شاہ چہ بوارے قربانیاں چے او غریباں بدیے گو۔ ہمینچو تو دات کنے بدے۔ نیستی مثلاً لہتے گوشن سئے قسمے بکن، سئیک بدنتے، آیا وتی لوگا ایر بکن، اناں، اے نیست۔ اگاں اے چیزا کنے تو شر ایں۔ اگاں ہمینچو کمو بی گوشت وتی غریباں دئے، کسی ء تحفہ دئے، وتی مردماں، وتی ہمسایگاں کسی ء تحفہ گوشت دئے، بی جائز ایں۔ بدیے۔ چہ لہتے مردم کشیت ڈائریکٹ دست ثلاجہ ء کن۔ ہاں؟ وتی غریباں ہمسایگاں بدیے گو، مئے استا بی راہ دئے، ہرچی کشیت ما اے رندا حج ایں، مئے لوگا راہ بدیے۔ شرے؟ وتی ہمسایگاں، وتی غریباں مردم بدنتے، اللہ تبارک و تعالی قرآن ء فرمائنگے۔ او ادا چیز من یاد بیت۔ او درستاں چی شتر ہمشی مردم وت بکشی وتی قربانی ء۔ وتی دستا گوں وت بکشیت، آ مردم کہ کشگ زانتے، او کشگا ہچ نہ لوٹیتے۔ کارچا بچوکاں برے وت میریتے قربانی۔ انچو تکلیفی نہ لوٹیتے۔ شتریں چیز ہمشی کہ مردم وتی قربانی ء و بکشی۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم وتی قربانی وتی دستاں گوں کشتگاں۔ و حج ٹیما نبی صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع 63 ہشتر وت کشتہ وتی دستاں گوں۔ نبی صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع 63 ہشتر وتی دستاں گوں کشتگی، 100 ہشتری بیتگاں، 63 وت کشتگی، آ باقی علی ء داتگنتی کہ بکشیتے۔ و نبی صلی اللہ علیہ وسلم عمر بی 63 بیتہ علیہ الصلوۃ والسلام۔ افضل چیز ہمشی۔ علماء فرمائنا، آ مردم کہ وت کشت نہ کن نزانتے، دگہ یکے فرمائنیتے، وت موجود بی بی شتریں بی۔ وت موجود بی بیتے، بی شتریں۔ بلے اگاں تو کسی آرت قصابی مثلاً، تی قربانی کشگ واسطہ جائز نہ، آئی قیمت ہمیں گوشتان چی دئے۔ چیا باز مردم قصاب کاریتے، گوشتے من پسا بکش، مثلاً سر تئیگے، پوست تئیگا، اگاں من گوشتان چی ترا انچو دیاں، مالے نہ دئے، جائز نہیں۔ قصاب ہچ مدے، گوشتان چی قربانی ہچ چیز دئیگ یہ جائز نہیں۔ چیا ہمیں روایت کتا علی رضی اللہ فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، قصاب ہچ مدی گوشتان چی۔ آئی ء قیمت بدے۔ گوشی چنچو کمرے پسا تو چنچو زیر پسا کشے، 10 دینار گوشتی 20 کمتر گیشتر پیسہ بدیے۔ اگاں تو رندا گوشت چیزے دا پروا نی، بلے آئی قیمت ہمیں گوشتان چی مبی۔ آئی قیمت جائز نہیں، ہمیں قربانی گوشتان چی دئیے قصابا، ای جائز نہیں۔ او قربانی چی ہچ چیز بہا کنگ مبی۔ آئی سر، آئی پوست، آئی ہچ چیز بہا کنگ مبی، جائز نہیں ہچ۔ تو زیرے استعمال کرے پوستاں پروا نی۔ کہ آ ملکاں توکا خاص کر اودا ہچ دور نہ دیا پوستاں زیرہ استعمال کننتے۔ سرگاں باز مردم زیرتے۔ دئیے کسی پروا نی۔ غریباں دئیے، مثلاً مئے ملکاں اودا مدرسہ کایاں زیرنتے، پروا نی دئیے۔ بلے بہا کنگ جائز نہیں، تئی واسطہ۔ آ مردم کہ قربانی وتی گی، آئی واسطہ جائز نہیں۔ رندا کہ مدرسہ زیرنتے، غریب زیر وت بہائش کا مستر وتے۔ بلے تئی واسطہ جائز نہیں قربانی چی ہچ چیز بہا کنگ۔ او اے لہتے احکام قربانی ہے۔ اگاں ما چیزے بیال کتا، کسی جستے ہستیں، اے احکام بارے جست بکا، ما چیزے زانیں، انشاءاللہ جواب دیں۔ ایوہ، جزاک اللہ خیر۔ اے درستان چی شتریں موضوع ہمیشی من بیال کتا۔ چونہ درستان چی پیسر ہمیں موضوع شروع بی، ما بیال کتا، یعنی جزاک اللہ خیر، اللہ یفتح علیک۔ اے چیزے من یاد دا۔ و منی دوستاں، آ مردم کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، فرمائنی حدیث نبی صلی اللہ علیہ وسلم روایت کتا امام مسلم، اذا دخلت العشر واراد احدكم ان يضحي فليمسك عن شعره واظفاره۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، انچو کہ ذوالحجہ شروع بی اولی روچا، اولی تاریخ ذوالحجہ ءِ، آ مردم کہ نیت کتا ما قربانی کشاں، آئی واسطہ جائز نہیں وتی ناکنا بچنی۔ آئی واسطہ جائز نہیں وتی میداں بچنی، یعنی صفائی بکن۔ ہرچ میدی بی بی آئی جانا جائز نہیں۔ اولی تاریخا چی ذوالحجہ دا کہ قربانی وتی کشی۔ آ مردم کہ نیت کتا، آئی واسطہ جائز نہیں وتی ناکنانی چنگ، وتی میدانی چنگ، بزاں صفائی کنگ، تو کہ مثلاً میدانی جائز نہیں۔ جان ششت کن، گداں بدل بکن کہ گیشتر اندر صفائی، جان نشودی دہیں روچاں نہ جان بشود۔ صفائی مثلاً میدانی چنگ۔ گیشتر ما گوشت نکنیں، رتر رند گوشی چطوریں ہبر کن۔ چرے میدانی ناکنانی چنگ جائز نہیں۔ آئی کہ نیت کتا اولی روچا چی ذوالحجہ، اولی تاریخ داں وتی قربانی کشی جائز نہیں۔ آئی چہ پیسر مردم اگہ صفائی کنگی وتی مید چنگیاں چیزے، یک تاریخ چہ پیسر اگہ آئی نیت کتا ما قربانی کشاں، یک تاریخ چہ پیسر، یک تاریخ رند جائز نہیں آ مردم استا کہ قربانی کشگی۔ سبقك بها عكاشة۔ ہستے دگہ من دوستاں جستے یک چیزے ہم بھی یاد بیتگا۔ ذگری بھی جائز نہیں۔ ذگری کشیتے آ قربانی جائز روا نہیں۔ ما انچو شرط ذکر کو مسلمانی بی بی، اہل کتاب جائز ہیں، کرسچنی یہودی جائز ہیں، مگر اشانی دگہ کسی جائز نہیں۔ ہاو، ما انچو کہ گو آئی آ مردم کہ قربانی کشگی ہیں، آئی واسطہ جائز نہیں وتی ناکنانی چنگ یک تاریخ دا قربانی کشی، صفائی چی؟ مثلاً میدانی چنگ، یعنی صفائی مردم جان شودی، نوکیں گد گورا کا بروانی، بلی میدانی چنگ، ناکنانی چنگ، یہ چیز جائز نہیں۔ اگہ مجبور، ما چیزی مجبور ہیں، دگہ بلے پرواہ نیست۔ گل۔ گل۔ انہ وتی قربانی، اگہ مردم وتارا قربانی ہستیں، انی مردین مثلاً لوگ توکا قربانی گریتے، آ وتی نیت کن قربانی منینگے، منی جنین چکانی گے۔ جنین چکانی سرا ہچ نی پرواہ نی، وتی ناکنا بچنا، وتی میداں، بلے مردین جند، ہمائی کہ تئی قربانی ہے، آئی واسطہ جائز نہیں، ہمائی قربانی وتی گے۔ آ مردم کہ تو نیت ہور کتا پرواہ نیستے۔ ایوہ ابو مجاہد، چرا سوال ہفتہ ترا؟ اے بچہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے۔ و علماء پر آ چیز کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث میں گوشتا، خلاص ما ہما ڈول کنے۔ چی واسطہ؟ علماء فرمائتا، گوشتے تاکہ چی ہما اے ٹیم با حاجی حجا روانا۔ گوشتے تاکہ آ مردم کہ حجا نیا، مشارک بہ بم گوں حاجیانی گوما لہتے اعمالاں، لہتے عبادتاں تو کہ چیا حاجی کہ احرام گورا کا است جائز نہیں، نہ میدانی چنگ، ناکنان چنگ، صحیح ہے کہ نہ؟ گوشتے ہمیں مردم کہ حجا نشتا، آ وتی ملک ء تاکہ ہمے اعمالاں توکا حاجی ء شارک بکنتے، مشارک بی بی حاجی گوما ہمے اعمالاں توکا۔ علماء ہمے حکمہ فرمائنتا، گوشتا حکمہ ہمیشی۔ او، اے بھی دستا گوشتے بڈا بجا، اے بھی نیستے۔ دستا بڈا بجا، ما پہلے صلاۃ گوازیں، اے بھی نیستے، جائز، اے صحیح نہ۔ ہاں؟ واد آپ ما انچو پیسرا گو، اے بھی نہیں۔ واد آپ ما جست کتگاں، بھی پیریں گوشتے تاکہ تامی وش بی بی، چی تامی ہمیں یکی منٹ وش بی۔ انا، چی بزگا عذاب کنے، واد آپ دے ترا بھی اچو بھی کشی گیا رند کشی بزگا۔ ایوہ۔ پیسہ چی است؟ قربانی بکشا۔ بچا، آ مردم کہ وتی پیسہ را دنتے ملکا قربانی کشگ واسطہ جائز ہیں، بلے افضل تر ہمشی تو ہمدا بکشی۔ تو ہما ملک افضل تر ہمشی تو ہمدا بکشی الا اودے غریبے۔ آ مردم، آ ملک توکا غریب گیشتراں۔ اودے انچو قربانی نہ کشنتے، اودے انچو قربانی نہیں تو رائی دے، پرواہ نہیں، ادم باز مردم قربانی کشی، بلے تو ہما ملک توکا مردم وتی قربانی بکشی۔ او لہتے مردم گشتی مثلاً ما صدقہ دیاں، اے قربانی پیسہ ہیں، غریبا صدقہ دیاں، انا، افضل تر ہمشی قربانی بکش، صدقہ مدے۔ چیئے نبی صلی اللہ علیہ وسلم ٹیبا، یا ٹیمبے سک غریبی یعنی حالت بیتا، ورگ نہ بیتگے، غریب سک باز بیتگا، نبی نہ گوشتا کہ صدقہ بدیے، گوشتے کہ قربانیاں بکشے، قربانی گوشتاں چی بدیے ہمیں غریباں۔ پرواہ نیست۔ ہاں، اور آزاد کنے، بلے ما گوشیں افضل تر مردم ہمدا بکشی، وتی دستاں کو مردم وتی قربانی بکشی شترے۔ قربانی چی دائگ نبی۔ ان قربانی گوشتاں چی، قربانی چی، چی ہچ دائگ نبی۔ دگہ چیزے بدیے، برنجے دئے، دگہ چیزے دئیے، بسترے بدیے، بلے قربانی گوشتاں چہ قربانی قصابہ ہچ دئیگ نبی۔ ہچ دئیگ نبی۔ ہاں۔ ہاں۔ ادا بکشی شتریں۔ تو بلکہ اودا راہ دے تباہی بکنا، راہ دے تتا۔ اے ادا بکشی شتریں۔ ہم دا بکشی۔ اے نہ، ما انچو گو، ہرچی گوشتے، ہرچی سیر کا قربانی ای سرا۔ ما گوشے خاص کر اگر چک وتی پت لوگ، یکے لوگ توکا، کہ باز مردم سیر کتا وتی پت گوما لوگ توکا، دواں، سیاں، چاراں گیشتراں، پتا اگاں کش درستاں بس ایں۔ ہاں؟ کاریں، اگاں کار نہ، پتا کش درستاں بس ایں۔ یکے ورگا وراں، یکے لوگ توکا، درستاں بس ایں، یکے قربانی۔ خلاص۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد، جزاكم الله خيرا.